هاي شنو؟ هاي شنو؟ هاي شنو؟ هاي شنو؟ صاير زلمة ابو السناب. هاي شنو؟ عايف الببجي ولم الشباب. هاي شنو؟ اخاف بته الخماسي بشعرك هذا ابو الوعي السياسي. هاي شنو؟ اني ساعة السوداء انت منو؟ هاي شنو؟ شوية من رخصتك يا حلو، مالك شغلة انت، اني بقاعد اتمشى هنا، انام هنا، اتريق هنا، اتغدى هنا، اتعشى. اني منو؟ اني مرض معدي وانت طفل، اني غاز من تنزع الكمامة المطل. اني منو؟ اني شنو؟ حجي ثقب، اني ساحر، ساختك تدخلي سمك بكمها طير. هاي شنو؟ لا حمودي لا علاوي لا جبار. هاي شنو؟ لا زيوني لا كمولي لا بشار. هاي شنو؟ كوم هجار ولا هجار، اسأل عني وعن تاريخي وعن ثوراتي يا ابو خار. تخطف 10 ننزل 100، ياهو يصدها المليونية، حطها بجيبك دخانية، سلمية وتبقى سلمية. سلمية؟ اليوم اقلبها مسرحية، لكاني طرف ثالث تيجي انت تدوس علي. حموشي بلى دب الزي وانزل عضه، قلت اشيله طب النوبة دفره لزمه خضه. حركاته قديمة لا ما يعبرن علينا، نطلع المندوس مثل الشعرة من العجينة، احنا جيل عنده عين ثالثة نشوفه هو وديله، طولتوها ومهما طالت تبقى انفاسنا طويلة. يا تحرير يا تغيير يا حكومة تريدها تطير، اني اخوة يوسف كلهم، اني الذيب واني البير، اني قمة السفاله والنذاله والسقوط، اني طوط عورة جقمه ما تقدر لي يا زعطوط. ابقى ثابت مثل الجبل، غازاتك ما تهزني، ابقى سلمي مهما تحاول تستفزني، علم والله علم ابو التوك توك ما مفشني، اصوب ارجع اقوى مخبلاني بي جني. يما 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 اني هيك صار مشايف، جريت بوشي والله تريد الصدق اني خايف، هاي الخاطر المعزوفه وفانيلتك المزروفه، انا راح اسحب قواتي وهذا البلد راح اعوفه.